السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ میں ممتاز طارق ہاں، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ کل دی ویڈیو تہاݙی خدمت پیش کیتی ہاسے، موسم کوں انجوائے کریندے پئے ہاسے۔ دوئیں تے ماہیں زور بھری پیا ہم تے تہاکوں وی نال رلائی پیا ہم۔ او سیاݨے آہدن کہ کوئی کوئی ویلا قبولیت دا ہوندے، اللہ تعالیٰ ساݙی مینہ دی دعا سݨی ہے تے سݨی، ذرا سوائی اسی چا۔ کل کوئی 5:15 شام the time ہا، اوں ویلے تکڑا ݙینہہ کھڑا ہوندے، لیکن ایویں گھٹا اٹھیے، ݙیہدے پئے ہو، اتنی خوفناک کہ اندھیرا چھا ڳئے ہر پاسے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات معافی ݙیوے۔ بس اندھیرا چھا ونڄݨ دے بعد تھوڑا جہاں دیر بعد مینہ شریف آ ڳئے۔ ݙیہدے پئے ہو جیویں کوئی دھوڑ ابھردی پئی ہووے نا، اتنی تیز ہوا ہئی تے بارش ایویں لڳدی پئی ہے جیویں دھوڑ ہووے۔ اے کندھی شریف کوں دھکا ݙتے سی، اے ڈھہہ پئی ہے۔ شکر ہے جو کھمبا کھڑے تھیا، بجلی دا کھمبا بچ ڳئے، شکر ہے۔ کئی دوست ݙسی پئن، کہیں دیاں پلیٹاں ترٹ ڳئن، کہیں دی کشا تھی ڳئی ہے، کہیں دی کشا تھی ڳئی ہے۔ اے ہݨ ݙیکھ سڳدو، کھیت دے وچ، بر زمین دے وچ اتھاں تھوڑا تھوڑا پاݨی ڈھہے تے ایویں جیویں توے تے پاݨی ڈھاندے، ایویں زمین پیندی ہے چا، لیکن اتھاں پاݨی جمع تھیا کھڑے آٹھے دے وچ۔ تساں سوچ سڳدو کتنی بارش تھئی ہوسی۔ ہک میݙا دوست ہے، پہاڑیں دے نال پچادھ اوندی زمین ہے۔ مینہ پہاڑ تے جو وہے نا، فوراً ندی نالیاں چ آ ویندے پاݨی۔ او لیزر لیول کروائی کھڑا، زمین کوں بݨوائی کھڑا، ولا آئے پاݨی خیر دا۔ کیݙے ڳئی لیزر لیولنگ تے کیݙے ڳئی کشا ہے، ہر شے گودا ستیاناس، پاݨی ہی پاݨی ہے ہر پاسے، ݙیکھ سڳدو تساں۔ اے ݙیکھو، اگر انہاں پاݨی کوں گورنمنٹ کوں منصوبے دے تحت محفوظ کرے تے لوکیں دے کم آ سڳدے۔ ساݙی بے سیتی نہیں، یا اساں تریہہ کنوں مردے پیوں یا پاݨی زیادہ ہووݨ دی وجہ مردے پیوں، یعنی ہر حال وچ اساں برباد ہی تھیوݨا ہے۔ سمجھ نہیں آندی۔ ݙیکھو کتنا اچھا پاݨی ہے۔ بہرحال اللہ کریم بہت اچھی بارش ݙتی ہے جݙو کݙو، لیکن الحمدللہ کہ اے علاقے دے وچوں آس پاس کوئی جانی نقصان دی اطلاع نہیں ملی۔ باقی درخت، دیواراں، سولر پلیٹاں، تاراں، اے بݨدیاں رہ ونڄن تے بݨ ہی ویسن اللہ دے حکم نال۔ شکر الحمدللہ ایہو ہے کہ کوئی انسانی جان دا نقصان نہیں تھیا۔ باقی لوکیں دیاں فصلاں، اے تساں ݙیکھ سڳدو، پاݨی بھریا کھڑے، کھیلیاں بھریاں کھڑیاں۔ اے پودے بچن نہ بچن، لوک شودے پاݨی کڈھدے پئن اپݨے کھیتیں دے وچوں، کوشش کریندے پئن کہ اگر تھوڑی جئی دھپ نکل پئی تے اے فصل برباد تھی ویسی۔ اے دوست ہوٹل لائی پئے، ایندی ہوٹل دی تار ڈھہہ پئی اے، بلب شلب بھنے ڳئن، اے شودا اونکوں بݨیندا کھڑے۔ بجلی دی صورتحال اے ہے کہ کتھاؤں تار ترٹ ڳئی ہے یا کھمبا ڈھہہ ڳئے۔ میں ذاتی طور تے مطلع کیتے لائن سپرنٹنڈنٹ واپڈا کوں، انہیں نوٹ کر گھدی ہے میری ڳالھ، کوئی ایکشن نہیں تھیا۔ تھوڑی دیر پہلے ولا لائن مین متعلقہ کوں فون کیتم، اوہیں آکھیا سئیں بس ݙیہدے پیوں تے اندے پیوں۔ میکوں نہیں لڳدا ݙو یا ترائے ݙیہاڑے، کیونکہ او لوگ دفتریں اچ ٻہہ کریں سسٹم چلیندن، فیلڈ اچ نہیں ویݨا۔ عوام دی بجلی کائنی، جے کائنی تاں انہاں کوں کیا مسئلہ ہے؟ اتھاں گرڈ دے وچ تے چلدی کھڑی ہے، او پکھے تے ہی ٻیٹھے ہوسن۔ تے اے بحالی سسٹم دی واسطے ݙیکھوں کیڑھے ویلے او شفقت کریندن عوام دے اتے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اڳلی ویڈیو تک اجازت ݙیو۔ اللہ حافظ۔